اے آخری ویڈیو ہے، بقایا دوست ناراض ہی نہ تھیواہے، میں معذرت کرینداں۔ تے قوم یوٹیوب دی سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو، فٹ ہو، امن ہے؟ اللہ پاک تساں سارے دوستاں کوں سلامت رکھے۔ دوستو، 10,621 سبسکرائبر ہن تے ویڈیو جیڑھے بندے آ ݙیہدن، او 600 بندہ ہی کائنی ݙیہدا۔ مر مسیں کوئی ویڈیو، یعنی کہ 1000 تک اوہی ویندی ہے، 400، 500 تک ونڄ تے کھڑ ویندی ہے۔ جیڑھی 1000 تک ویندی ہے نا، پنج چھی دفعہ کمیونٹی دے وچ شیئر کروں تاں ولا ونڄ اتنا او ویوز آندن۔ بقایا جیڑھے دوست ݙیہدے پیو، انہیں دیاں محبتاں، میں تہہ دل کنے شکر گزار ہاں جو میݙے جیڑھے دوست ݙیہدے رہ ڳئن ویڈیو اور ݙیہدے پئن، انہیں دیاں محبتاں ہن، کمال محبتاں ہن۔ چلو ڈھیر نہ، تھوڑے نہ، جتنا وی ݙیہدے رہ ڳیو، ݙیہدے پیو، تے انہیں ساریاں دا میں شکر گزار ہاں۔ تے بقایا دوستو، ویڈیو شروع کریندا سے۔ ویڈیو شروع کرݨ توں پہلے یوٹیوب چینل غفار بغلانی کوں سبسکرائب کر گھنسو، نال کمنٹ وی کریسو لازمی، پیارا جیہاں کمنٹ لازمی، لائک we کیتا کرو دوستو، لائک we ہک معنی رکھدے یوٹیوب دے اتے۔ اگر لائک ہے تاں لائک the option جو انہیں ݙتے، اوندا وی کوئی مقصد ہے، اوندا وی کوئی معنی ہے۔ شیئر ہے، اوندا وی کوئی مقصد ہے، معنی ہے۔ کمنٹ کرݨے، اوندا وی کوئی مقصد ہوندے۔ تساں ویڈیو ݙیکھ ویندو یا لائک نہیں وے کریندے، کمنٹ نہیں وے کریندے، اتھوں پتہ نہیں لڳدا کہ کیڑھا دوست ݙیہدا پئے، کیڑھا کائنی ݙیہدا پیا۔ ویوز تے آ ویندے، لیکن تہاݙا پتہ نہیں لڳدا، تہاݙی محبت دا۔ بقایا دوستو، اے چار پنج ݙیہاڑیں کنے جیڑھا سسٹم چلدا پئے، جیڑھا نظام چلدا پئے، تساں ہر یوٹیوب دے اتے، فیس بک دے اتے، واٹس ایپ دے اتے دوست دوستاں نال ویڈیو شیئر کیتی نے اور ݙیہدے رہ ڳئن۔ میں وی او ویڈیو اپلوڈ کریندا رہ ڳیاں، لیکن میں جیڑھے ݙوہائیں فریق ہن، ہک تو میڈم صاحبہ ڈی جی خان پہنچ چکی ہے، اوندیاں ویڈیو وی تساں ݙٹھیاں ہوسن، ٻیا او ساݙا ویر ہا، بھرا ہا، تے میں انہیں ݙوہائیں کوں آہدا رہ ڳیاں بار بار کہ بھئی ایں موضوع کوں، ایں ٹاپک کوں ختم کرو۔ بہرحال او چلائی پئن اپݨا، او وی ویڈیو اپلوڈ کریندا پئے، او وی کریندا پئے، جیویں بہرحال انہیں دا اپݨا سسٹم ہے۔ میں اڄ تہاکوں اپݨے دل دی ڳالھ ݙسیندا تے تہاݙے نال ڳالھ شیئر کریندا۔ تے تہاکوں پہلے خوبصورت ہک ماحول ݙکھال گھناں۔ اے ݙیکھو زبردست سین ہے۔ کݨکاں بالکل زبردست تھیاں پئن، ݙوجھے پاݨی لڳدے پئن۔ اساں اینکوں سرائیکی دے وچ واٹرو آہدوں سے، واٹرو بھنی پئن۔ ماشاءاللہ کݨکاں ایں سال چنڳیاں ہن، خوبصورت ہن، کیونکہ ساݙے جیڑھے پچادھ دے علاقے ہن، اتھاں ساݙے زمیناں زیادہ تر گھاہ تھی ڳئے ہن، تے گھاہ دی وجہ کنے ولا ہل نہ ہن لڳدے، زمیناں کمزور تھی ڳئن۔ ݙوجھا ولا جیڑھا او مین ڳالھ ہے، کھاد نہ ہی ملدی۔ اتھاں جتنا وی ساݙے علاقے دے وچ اکثراتر 80% لوکیں ڈی اے پی دے بغیر کھاداں رادھیاں، اے کݨکاں رادھیاں، کیونکہ کھاد ملدی نہ ہئی، مہنگی کھاد ہئی، تے ہیں وجہ واسطے اتنا گھن کوئی نہ سڳدا ہا۔ بقایا دوستو، اوں دے متعلق تہاکوں میں ݙسیندا پیاں کہ انہیں ݙو دے بارے اڄ کنے بعد میݙی اوں ٹاپک دے اتے انہیں ݙو بندیاں دے ناں دے متعلق نہ میں ویڈیو بݨیساں تے نہ میݙا انہاں نال کوئی واسطہ ہے، نہ تعلق ہے۔ پہلے وی ساݙا کہیں نال نہ تعلق ہا، نہ واسطہ۔ صرف جیڑھے میݙے دوست ہن نا، فین ہن یوٹیوب دے اتے، او پچھدے ہن، یار فلانے یوٹیوبر دا مسئلہ چلدا پئے یا فلانے ٹک ٹاکر دا مسئلہ چلدا پئے۔ کیونکہ اساں جیڑھے یوٹیوبر ہیسے یا ٹک ٹاکر یا فیس بک والے، جتنا دوست وی سے، ہک ٻئے دے نال رابطے نال ہوندوں اور انہیں کنے رابطہ کر کے معلومات دی ساکوں پتہ لڳ ویندے بھئی کیا معلومات ہے، کیا سسٹم ہے۔ یوٹیوبر یوٹیوبر دی کہاݨی ٻہوں قریب دے نال ڄاݨدے، کیونکہ انہیں نال رابطے ہوندن پئے، یوٹیوبر دا یوٹیوبر نال رابطہ ہوندے پیا۔ تے عام بندے نال جیڑھے فالوور ہن، انہیں نال او گھٹ لوک کریندن۔ تے میں تے تساݙے نال محبتاں ونڈینداں، واٹس ایپ دے اتے وی، فیس بک دے اتے وی، میسنجر دے اتے وی، جتھاں ہی میݙے نال الیندو۔ لیکن انہیں چیزیں دا انہیں کوں پتہ ہوندے۔ ہیں وجہ واسطے ولا دوست کافی رابطہ کریندن ساݙے نال، یار فلانے یوٹیوبر دا مسئلہ چلدا پئے، ایندے بارے ساکوں آگاہ کرو، کیا سسٹم ہے، کیا طریقہ کار ہے۔ تے میں ہیں وجہ واسطے میں کہ بار بار بندہ کہیں کوں واٹس ایپ تے ݙسے، کوئی کال تے پچھدے ہووے تے بندہ ویڈیو دی صورت دے وچ ویڈیو بݨا کے انہیں دوستیں تک اپلوڈ کر ݙیندے، انہیں دوستیں کوں پتہ لڳ ویندے، چلو ساݙے چینل دے اتے ویڈیو آ ویندی ہے۔ اساں وی جیڑھی چیز ساݙے علم وچ ہوندی ہے یا پرلیاں کنے پتہ ہوندے، او حقیقت جیڑھی ہوندی ہے تساں دوستاں دے نال شیئر کریندوں۔ اور میں جݙاں دا یوٹیوب چلائی پیا، میں کوئی غلط ڳالھ یا کوئی غلط خبر یا کوئی غلط ویڈیو نہیں اپلوڈ کیتی۔ جیڑھی شے حقیقت ہوندی ہے، میں او حقیقت ہی تساں دوستاں تک شیئر کریندا رہ وینداں اور ݙسیندا رہ وینداں۔ تے تساں دوست وی پچھدے رہ ویندو، تہاݙیاں محبتاں ہن یار۔ جتنا دوست ہن ماشاءاللہ 11,000 سبسکرائبر تھیوݨ والے ہن، اے کون ہن؟ اے تساں بھرا ہیوے، تساݙیاں محبتاں ہن۔ اے میکوں کہیں سبسکرائب کیتے؟ کوئی میکوں اللہ لوک تاں نہیں کر ڳئے۔ اوہی انسان ہن جیڑھے جی میل آئی ڈیاں بݨائی ٻیٹھن، ویڈیو ݙیہدے ٻیٹھن۔ اگر ساݙیاں کئی ویڈیو مقصد 50,000، 60,000 یا لکھ یا 1000، 500 تک چلی ویندی ہے، او کون ݙیہدن؟ اوہے تساں بھرا ݙیہدو۔ اگر تساں ساݙے نال محبتاں نہ ونڈو، تہاݙے نال نہ آلاؤں، تے ولا پچھے ساݙے نال ویڈیو بݨاوݨ دا یا ایندا چینل بݨاوݨ دا او فائدہ تاں نہ ہوسی، کیونکہ تساں ساݙی ویڈیو ݙیکھو، ساݙے چینل کوں سبسکرائب کرو، ساکوں سپورٹ کرو، اساں تہاݙی عزت نہ کروں، اے ساݙے واسطے چنڳی ڳالھ نہیں۔ اے ہر یوٹیوبر اے چیز نہیں سمجھدا رہندا، اے ہر ٹک ٹاکر اے چیز نہیں سمجھدا رہندا۔ کجھ ہوندن جنہاں دا ضمیر زندہ ہوندے، او ایں چیز کوں سمجھدن۔ میکوں ہک بندہ رابطہ کیتی پیا نا، یار فلانے دے نال رابطہ کیتے سے، جواب نہیں ݙیندا، فلانے کوں واٹس ایپ کیتے سے، کیا کریندن یار؟ تساں جیڑھے یوٹیوبر ہیوے یا ٹک ٹاکر ہیوے، جیڑھے تہاݙے فین ہن، جیڑھے تہاکوں لائک کیتی ودن، فالو کیتی ودن، تہاݙے کنے سال دے داݨے منگدن یا ساڳ لتھا پئے شام دا تہاݙے گھر مونگری چا کے نیندن؟ کائنا، صرف پیار نال الیندن، محبتاں ونڈیندن۔ تساں وی انہاں دے نال محبتاں ونڈایاں کرو۔ اللہ تعالیٰ عزت ݙتی ہے، شہرت ݙتی ہے، او ہک ٻی ڳالھ ہے، لیکن انسان کوں چاہیدا ہے کہ انسان دی قدر کرے۔ اگر اساں ٹک ٹاک سٹار بݨے کھڑے سے یا یوٹیوبر بݨے ودے سے، تہاݙے محبتاں دی وجہ کنے بݨے ودے سے۔ تساں لوگ ساکوں فالو کریندو، تساں لوگ ساݙی ویڈیو کوں شیئر کریندو، ولا اساں لوگ تہاݙی عزت نہ کروں، دل آزاری تے ضرور تھیندی ہے دوستیں دی۔ ہیں وجہ واسطے میں آہداں کہ جیڑھا دوست کہیں یوٹیوبر ہے، اگر ٹک ٹاک سٹار ہے، اوندے نال کوئی فین رابطہ کرے، ویڈیو بݨاوݨ چاہے، اونکوں ضرور اوندی حوصلہ افزائی کیتی کرو، اوندے نال رابطہ کیتا کرو، اونکوں ٹائم ݙتا کرو، او تہاݙے کٹھے ویڈیو بݨاوے، محبتاں ونڈو۔ بقایا میں وی واٹس ایپ ݙتی پیاں، فیس بک دے اتے، سارا کجھ دے اتے دوست رابطہ کریندن، کوشش کریندوں کہ انہیں کوں واٹس ایپ دا جواب ݙیندوں۔ ہک ہا ٻی چیز ہے، بندہ مصروف ہوندے، جواب نہیں ݙے سڳدا، تے او ہک ٻی ڳالھ ہوندی ہے۔ اے آخری ویڈیو ہے، بقایا دوست ناراض ہی نہ تھیوا ہے، میں معذرت کرینداں۔ تے ایں ٹاپک دے اتے آخری ویڈیو ہے، میں ولا کوئی ویڈیو اپلوڈ نہ کریساں۔ میں اپݨے ولاگ بݨیساں اور علاقے وسیب دیاں ویڈیو سٹیساں اور دیہات والے ماحول دیاں ویڈیو ہوسن۔ تہاکوں امید کرینداں او پسند ہوسن اور ویڈیو دے بارے ݙسیسو کہ کیا میں ایہو جیہاں ویڈیو بݨاواں نہ بݨاواں۔ تے بقایا دوستو، محبتاں ہن کمال کمال محبتاں۔ انشاءاللہ ملدے سے نیکسٹ ویڈیو دے وچ۔ شکریہ۔